بسم الله والصلاة والسلام على رسول الله. اليوم نشرح إن شاء الله على موضوع مهم كانت هو لو بروجي بروفيسيونيل. حنا شفنا باسكو الناس كاع طالب العمل وكاع كي دير معاهم دي زونتروتيان اي سا با سي كوا ان بروجي بروفيسيونيل. ils ont même pas de projet professionnel. Le projet ça se prépare, c'est la vie familiale, quand vous allez vous marier, Inch'Allah, c'est un projet personnel, familial. Quand vous allez faire des études, c'est un projet étudiantin. C'est des projets que vous devez préparer. Dans la vie, il faut avoir de la vision, avoir des projets. وحنا pour le demandant il va كي يخرج خريجي المؤسسات التكوينيه ولا الجامعيه لازم له يكون ان بروجي، لازم له دون فيزيون. واش qu'est-ce que tu dois faire, qu'est-ce que tu veux faire, ce que je peux faire. انت لازم لك مشروع مهني ليك سا سو باس سي اون كولتور ليك ثقافه ينوض بها طالب العمل ولا يكون في اليونيفرسيتي تكون عنده الثقافه. حنا نتمنى ان شاء الله بهذا لاتيلي هذا الموديل صافي اللي يوضح لكم سي كوا لانتيغي دان بروجي كي تري تري امبورطون يا جماعه دافوار ان بروجي بروفيسيونيل. باسكو غدوه تروحوا l'entretien va vous demander c'est quoi, est-ce que vous avez un projet professionnel. وانتم تقعدوا حايرين تسكتوا alors يقولك هذه la personne n'a même pas de vision. انتم vous allez être à la croisée du chemin. خرجتوا من المؤسسه كما قلنا حنا خرجتوا التكوينيه ولا الجامعيه تروحوا على لا كروزي دو شوما، سوا تكمل قرايتك سوا كيما نقول لك تروح دي زاتولي تحضر دي زاتولي فير دي ريشيرش دومبلوا و كاريمون كيما نقول لك غاسي في الشوماج. حنا ما نتمناوش ان شاء الله. سي كونتيني ا ايتودي فير اون فورماسيون كومبليمونتير. لا عندك دي شوا، الانسان هو حاير وين يروح يكمل يتفير دي شوا دو فورماسيون ولا يكمل سي بيان. Faire sa propre recherche d'emploi, solliciter l'ANAM ou les organismes d'emploi ou rester passif. كما قلنا قاعد في لا زون دو كونفور ويستنى. هذا ما نتمناولكمش هذا اللي يدخلكم dans le chômage اللي ديري. سي دون سيت لوجيك qu'il est nécessaire pour chaque demandeur d'élaborer son projet. لازم لكم المشروع المهني تاعكم. كل طالب العمل لازم له مشروع المهني تاعو. سمعت يا خو باسكو نتوما vous posez des questions. كملت قرايتي كان لي مون افينير بروفيسيونيل، واش كاش فونكسيون كي جو اوكيبي، كان لي ديبوشي بوست ديبلوم تاعي واش راح يجيب لي. لا فوز بروفي دي ديفيكولتي عندكم شغل بو اخذ القرار ما تقدروش ديروها. الون فوزالي صادير هذا لو موديل سا فا فو بيرميت ديكليرسي هذا البروجي. سا سرا بوكو بلوس ليكم شغل لو سيت لا باسخيل de sortir du monde universitaire vers un monde de travail. Comme on a un peu caricaturé les choses, c'est un peu délicat, c'est un passage des fois il est douloureux. وحنا ماذا بينا ما تقعدوش هذا لو باساج يكون كبير، ماذا بينا يكون صغير. ولو بروجي سا فو بيرميتر هذا ديك صادير يصغر هذه المسافه ان شاء الله ولا ديوري داتونت سور لو مارشي يكونش امبورطونت. داكور جماعه. Bon, le projet professionnel, c'est quoi pour vous un projet professionnel? C'est déterminer un an, venir 2 ans, 3 ans. Ça veut dire qu'il y a une vision une vision sur 2 ans, 3 ans de façon, ce qu'on souhaite faire de façon précise. Ça veut dire de façon faire, ça veut dire le souhaiter, ce qu'on veut faire, être capable, est-ce que, et de l'argumenter en toute occasion. Ça veut dire qu'il y a un projet professionnel, تعرف كيفاش تهضر قدام que ce soit تروح dans la recherche, la reconversion, la création d'activités, عندك des arguments, تعرف كيفاش تهضر. غدوة تروح dans un entretien, tu sais argumenter pardon, parce que عندك un projet bien ficelé, d'accord. L'objectif se compose. C'est quoi un objectif؟ انا نعطيكم بك حوصله بعد انا نقول لكم دائما طالب العمل كي سوا اوتونوم allez chercher. حنا نعطيكم des pistes d'emploi, des pistes des informations, des conseils. et طالب العمل حنا نطلب منكم كيما نقول لكم حنا نصحوكم كي سوي اكتيف فيت لا فوت بروبر ريشيرش. قلت لك سي كوا لو بروجي بروفيسيونيل حوس عليه. انا قلت لك كيف ان اوبجيكتيف اتانت سوا لاكتيفيتي بروفيسيونيل فيزي وين لو ميتي حوستو لا كرياسيون دونتربريز. عندي دي بروجي لازم كي سوا بيان كلير لازم لك دي ريسورس ا موبيليزي ايدونتيفي لي كاليتي بيرسونيل تاعي كيما قلنا دير لو طون سافوار فير طون سافوار ات. هاد لي كاليتي بيرسونيل لي كومبيتونس تاعي لي كونيسونس تاعي لي انفورماسيون كو جي اسكو يمكنوني d'aller vers ce projet professionnel. لازم ارتباط بالبروجي لاكتيفيتي فيزي مع لي كاليتي تاعي بيرسونيل لي كومبيتونس بيرسونيل مع لو ديبلوم تاعي. داكور. et mettre en place une stratégie pour mener bien ça لازم لك un plan d'action. d'accord, un plan d'action qui est bien prévisant avec début étape intermédiaire. ou le plan d'action يمشي بالوقت
les étapes, les objectifs, la durée. On commence à faire ça, c'est pas vraiment difficile. Il faut commencer, il faut tenter, d'accord. C'est à l'intérieur des trois éléments à prendre en compte, c'est vos compétences, vous avez des compétences, vos centres d'intérêt. On va voir c'est quoi le centre d'intérêt et votre personnalité et vos motivations عندك تحفيزات وين تروح دير واش علاش حبيت ندير مون بروف بوكوا جي شيرشي هاد لو بوست وعلاش حبيت هاد لو بوست علاش حبيت هاد لاكتيفيتي علاش حبيت نكري انتربريز علاش هادي عندك ديجا نظره على سوق العمل داكور وحنا يوغا دي مود ان شاء الله على لو مارشي كما قلنا لو مارشي دو travail لو مارشي كاشي لو مارشي اوفير لي كومبيتونس لي trois savoir faire savoir on va un peu بعد نخدموا عليهم بزاف فوايو كو لي كومبيتونس كاع الان نخدموا بزاف على سون دانتيري تاعك فوت بيرسوناليتي فو موتيفاسيون لازم يكون عندك محفز كون انت فوزات موتيفي داكور هاولاك حنا اون ان بو ريزومي لي الاخرين سي لو سوا لا بيرسون كيما نقول لك حنا افيك تاع لي كومبوزونت هادو لو شيما لازم يكون لانترسيكسيون بيناتهم لانتراكسيون بليتو لو سوا لانتيري بيرسونيل اي بروفيسيونيل و لو ميليو سوسيو ايكونوميك تكون ديجا عند درايه على هاد الامور وهذا نعطينا لكم حوصله هكذا بطريقه كيما نقول لك مجمله على لو بروجي بروفيسيونيل داكور وهنا يوغا دي فيديو فو فولي فوار كاين اون فيديو باغ اكزومبل تاع لو بريزونتون دو جيم كولينز لا كونسيبسيون دو ليريسون اي بارل بيان هذا allez voir cette vidéo qui vous conseille qu'elle est très très intéressante ça parle de l'hérisson c'est-à-dire c'est quoi ce qui me passionne le plus c'est-à-dire votre passion là où je peux être le meilleur ce qui fait tourner le moteur économique c'est des choses il y a la vidéo de Jim Collins ça donne un aperçu à tout ce qui concerne le projet professionnel. Je vous conseille de votre projet parce que c'est très très important. C'est d'avoir votre projet. C'est quoi votre projet professionnel? Avoir de la vision parce que très très important les commandes, Inch'Allah. Même l'insertion professionnelle, on parle du projet. Vous avez des projets. Il y a même des modules qui sont la gestion des projets. On parle que de projets. Le projet, c'est la vision. Des idées. Avoir une bonne idée du projet. Parce qu'il ne faut pas les carrément du n'importe quoi. Parce que nous n'importe quoi. C'est pas bon. Point surtout sortant des universités. Le dernier, le monde professionnel. N'importe quoi. ما عندوش بروجي بروفيسيونيل ميم تدخل في الدومين اسمه بروفيسيونيل في لانسيرسيون بروفيسيونيل tu deviens un salarié ولا اخر لازم لك ان بروجي عندك دي فيزيون 32 3 ans je veux devenir ceci لازم نطلع في لا بروموسيون جو افوار une bonne carrière هادو يحفزوك واحد يكون عنده تحفيز كبير داكور ما تقعدوش في كيما نقولوا حنا في عندك لا ليميت تاعك اللي تري كورت داكور يفو افوار توجور اون فيزيون تري تري امبورطون حنا نشجعوكم ان شاء الله تروحوا ديروا فوت بروجي بروفيسيونيل وبالتوفيق ان شاء الله وما تنساوناش كيما نقول لكم بالدعاء ان شاء الله ولايكيو بزاف عندنا وشاركوا في لاشين تاعنا وبارطاجيو فو بارطاجي بوكو لانفورماسيون يا جماعه باسكو elle est importante faut toujours partager le partager وبارك الله فيكم وبون كوراج